السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا دم شریر تریر جنات کے لیے اذیت ناک قرآنی آیات کا مجموعہ ہے، جس کے ساتھ بھی جنات کا مسئلہ ہے، آسیوی مسئلہ ہے، سحر کا مسئلہ ہے، اور کسی تکلیف میں یا کسی بیماری میں مبتلا کیے ہوئے ہیں۔ آج کا دم ان لوگوں کے لیے ہے۔ تو دم شروع کرنے سے پہلے میں تمام ان شیاطین سے مخاطب ہوں جو کوئی بھی مسلمان کو، بہن کو، بیٹی کو، ماں کو، بھائی کو ستا رہا ہے، میں اسے اللہ کی طرف بلاتا ہوں، اسے سیدھے راستے کی طرف بلاتا ہوں۔ میرے بھائی، تو جو کوئی بھی ہے ظلم سے توبہ کر، ظلم سے باز آ جا۔ ہم اللہ کا کلام پڑھیں گے۔ ہمیں اللہ رب العالمین نے بدلہ لینے والی قوم بنایا ہے۔ اللہ رب العالمین اپنی مقدس کتاب قرآن مجید فرقان حمید میں بیان فرماتے ہیں، یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص، اے ایمان والو بدلہ لو۔ دیکھ، ہم بدلہ لینے کا حق رکھتے ہیں۔ اللہ نے ہمیں ایک اور جگہ بیان کیا، وَلَكُمُ الْقِصَاصُ حَيَاةٌ يَا أُولِي الْأَلْبَابِ، عقل مندوں کے لیے بدلے میں زندگی ہے۔ ہم چاہیں بدلہ لینا تو ہم بدلہ لے سکتے ہیں، لیکن ہم معاف کر دیں گے تو یہ تم پر ہمارا احسان ہوگا۔ اور میں یہ معاف کب کریں گے؟ جب تم لوگ ظلم سے توبہ کرو گے انشاءاللہ، اور اس بہن کو، اس بھائی کو، اس بیٹی کو، اس بیٹے کو چھوڑ کر تم چلے جاؤ گے۔ جو بھی ہے اذیت دینے والے ظالمین میں سے ہے، تو یہ یاد رکھیں، اللہ سے ڈر جائیں اور باز آ جائیں، ورنہ کاروائی آج کی سخت ترین کاروائی ہے۔ اگر اللہ کا حکم ہوا تو تم ہلاک بھی کیے جا سکتے ہو انشاءاللہ۔ اللہ رب العالمین کسی ایک کی وجہ سے ایسا نہ ہو آپ کے پورے قبیلے کے اندر بیماری کی وبا نازل کر دے، آپ کے پورے قبیلے کو تہس نہس کر دے، کیونکہ نصیحت کے بعد بھی اگر کوئی بات کو نہیں مانتا تو وہ عذاب کا مستحق ہوتا ہے۔ کوئی قوم ایسی نہیں ہے جس پر اللہ رب العالمین نے نصیحت سے پہلے عذاب نازل کیا ہو۔ جو بھی نافرمان قومیں گزری ہیں، اللہ رب العالمین نے انہیں نصیحتاً سمجھانے کے لیے انبیاءوں کو بھیجا۔ اس کے باوجود اگر جنہوں نے نبی کی بات کو ٹھکرایا، اللہ رب العالمین نے ان پر عذاب نازل کیا۔ کذبت ثمود وعاد بالقاریہ، جیسا کہ اللہ رب العالمین فرماتے ہیں عاد اور ثمود نے بھی قاریہ کو جھٹلا دیا۔ جب انہوں نے جھٹلایا پھر بھی اللہ نے انہیں سمجھایا، وہ نہیں مانے، اللہ نے اپنا عذاب نازل کر دیا، عبرت کا نشان بنا دیا، ان کو ہواؤں میں اڑا دیا۔ ایسی ہوائیں اللہ نے چلا دی کہ ان کی گردنیں تن سے جدا ہونے لگ گئیں۔ تو میرے بھائیوں، تم جو کوئی بھی ہو، اللہ کے حکم سے اس گھروں کو اور ان مریضوں کو چھوڑ کر چلے جاؤ۔ اللہ رب العالمین سے دعا ہے کہ یا اللہ، اگر یہ ظالمین میں سے نہیں ہے تو ان لوگوں کے لیے ان کا نکلنا آسان کر دینا۔ یا اللہ، اگر یہ باز آنے والوں میں سے ہے تو ان کے لیے یہ قرآن باعث رحمت بنا دینا۔ یا اللہ، اگر باز آنے والوں میں سے نہیں ہے، اگر ظالمین میں سے ہے، تو یا اللہ ان کے لیے ہلاکت کا ذریعہ بنا دینا۔
इनके कबीले के एक एक फर्द को या अल्लाह जुल्म के इवज़ सख्त तरीन इनकी पकड़ करना। यौम नबतुशुल बतशतल कुबरा इन्ना मुंतकिमून, ये इंतकाम लेने वाले इनसे इंतकाम ले लेना। तमाम जो मेरे सुनने वाले हैं तवज्जो के साथ सुनेंगे इंशाअल्लाह। बिस्मिल्लाह पढ़कर आंखें बंद करेंगे। आंखें बंद करने के बाद इस दम को मुकम्मल तौर पर तवज्जो के साथ सुनेंगे इंशाअल्लाह। जब तक दम खत्म नहीं हो जाता, जब तक कोई बहन, कोई भाई, कोई बेटा आंखें नहीं खोलेगा। और दम कंप्लीट होने के बाद अगर बेहतरीन फवाइद चाहते हैं, दम मुकम्मल होने के बाद थोड़े से बेरी के पत्ते ले लिए जाएं और उनको जोश दे दिया जाए। जोश देने के बाद ठंडा करके नहा लिया जाए इंशाअल्लाह। और उसी दम उसी बेरी के पत्तों के पानी का कमरे में और घर में स्प्रे किया जाए। तमाम बहन, भाई, बेटा जो भी सुन रहा है, बिस्मिल्लाह पढ़कर आंखें बंद कर लें। इंशाअल्लाह हम रुक़या स्टार्ट कर रहे हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अर्रहमानिर रहीम। मालिकि यौमिद्दीन। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अल्लाहु ला इलाहा इल्ला हु। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल क़य्यूम। ला ताख़ुज़ुहु सिनतुन वला नौम। लहू मा फिस समावाति व मा फिल अर्द। मन ज़ल्लज़ी यशफ़अु इंदहु इल्ला बिइज़्निहि। यअलमु मा बैन अयदीहिम व मा ख़ल्फ़हुम वला युहीतून बिशैइन मिन इल्मिही इल्ला बिमा शाअ। वसिअ कुर्सियुहु अस्समावाति वल अर्द वला यऊदुहु हिफ्ज़ुहुमा व हुवल अलियुल अज़ीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन्नल
كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا يا أيها الناس قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما يا أهل الكتاب لا تغلوا في دينكم ولا تقولوا على الله إلا الحق إنما المسيح عيسى ابن مريم رسول الله وكلمته ألقاها إلى مريم وروح منه فآمنوا بالله ورسله ولا تقولوا ثلاثة انتهوا خيرا لكم إنما الله إله واحد سبحانه أن يكون له ولد له ما في السماوات والأرض له ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما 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 ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا من دون الله وليا ولا نصيرا من دون الله وليا ولا نصيرا ولا نصيرا ولا نصيرا ولا نصيرا أعوذ بالله من الشيطان الرجيم إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا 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 या अल्लाह जो भी ज़मीन में फसाद पैदा करते हैं फसाद को फैलाते हैं या अल्लाह उनको कत्ल कर दे वयसऊन फिल अर्ज़ि फसादन अन युक़त्तलू या अल्लाह उनको कत्ल कर दे या अल्लाह फसादियों को ज़मीन पर कत्ल कर दे या अल्लाह ज़मीन के फसादियों को कत्ल कर दे या अल्लाह आसमानी फसादियों को कत्ल कर दे या अल्लाह जो भी ज़मीन में फसाद पैदा करना चाहे या अल्लाह उनको कत्ल कर दे औ युसल्लबू या सूली पर चढ़ा दे अन युक़त्तलू औ युसल्लबू उनको काट दे या अल्लाह उनको कत्ल कर दे उनको सूली पर चढ़ा दे
ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض इनके हाथों को इनके पाँवों को खिलाफ से काट दे। या अल्लाह इन फसादियों के हाथों को पाँवों को खिलाफ से काट दे। या अल्लाह इन फसादियों के हाथों को इनके पाँवों को खिलाफ से काट दे। वयस्औन फिल अर्ज़ि फसादन अन युक़त्तलू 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 ويسعون في الأرض فسادا أن يقتلوا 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 أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا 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 ولهم في الآخرة عذاب عظيم عذاب عظيم عذاب عظيم عذاب عظيم ذلك لهم خزي في الدنيا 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 ولهم في الآخرة عذاب عظيم ولهم في الآخرة عذاب عظيم ولهم في الآخرة عذاب عظيم عذاب عظيم عذاب عظيم عذاب عظيم ولهم في الآخرة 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 عذاب عظيم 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 إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم أعوذ بالله من الشيطان الرجيم وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون أعوذ بالله من الشيطان الرجيم ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين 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 ظالمين ظالمين اللعنة الله على الظالمين اللعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون
وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين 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 قوم الظالمين لا تجعلنا مع القوم الظالمين. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون أهؤلاء الذين قسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين قالوا إن الله حرمهما على الكافرين قالوا إن الله حرمهما على الكافرين الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا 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 وما كانوا بآياتنا يجهدون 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 وما كانوا بآياتنا يجهدون. أعوذ بالله من الشيطان الرجيم. وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين. ثم بعثنا من بعدهم موسى بآياتنا إلى فرعون وملئه فظلموا بها فانظر كيف كان عاقبة المفسدين فانظر كيف كان عاقبة المفسدين فانظر كيف كان عاقبة المفسدين. پھر دیکھیں گے فساد کرنے والوں کا انجام کیا ہوا. فانظر كيف كان عاقبة المفسدين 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 فانظر كيف كان عاقبة المفسدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا سألقي في قلوب الذين كفروا الرعب فاضربوا فوق الأعناق سألقي في قلوب الذين كفروا الرعب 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 فاضربوا فوق الأعناق فاضربوا فوق الأعناق
فاضربوا فوق الأعناق فاضربوا فوق الأعناق فاضربوا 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 فوق الأعناق واضربوا منهم كل بنان فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان. یا اللہ ان کی گردنوں پر مار, یا اللہ ان کے پور پور پر مار, یا اللہ ان کی گردنوں پر مار دے, یا اللہ ان کی گردنوں پر مار, یا اللہ ان کی گردنوں پر مار, یا اللہ ان کی گردنوں پر مار. سألقي في قلوب الذين كفروا الرعب, ڈال دے ان کفار کے دل میں رعب کو یا اللہ. یا اللہ ہمارے رعب کو ان کے دلوں میں ڈال دے, یا اللہ ہمارے رعب کو ان کے دلوں میں ڈال دے. فاضربوا فوق الأعناق, یا اللہ ان کی گردنوں پر مار دے, یا اللہ ان کی گردنوں پر مار, یا اللہ ان کی گردنوں پر مار. واضربوا منهم كل بنان, یا اللہ ان کی پور پور پر مار دے, یا اللہ ان کی پور پور پر مار. ایسے ظالمین کی پور پور پر مار جو بہنوں کو بھائیوں کو ستاتے ہیں, یا اللہ ان کی ٹانگوں کو توڑ دے. ذالک بأنهم شاقوا الله ورسوله ومن يشاقق الله ورسوله فإن الله شديد العقاب شديد العقاب شديد العقاب شديد العقاب فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب فإن الله شديد العقاب. یقیناً تو اللہ سخت سزا دینے والا ہے. فإن الله شديد العقاب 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 فإن الله شديد العقاب. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات أتتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد.
واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخابا واستفتحوا وخاب كل جبار عنيد واستفتحوا وخاب كل جبار عنيد من ورائه جهنم من ورائه جهنم ويسقى من ماء صديد يتجرعه ولا يكاد يصيبه ويعطيه الموت من كل مكان وما هو بميت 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 ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ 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 ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ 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 ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ ومن ورائه عذاب غليظ ومن ورائه عذاب غليظ عذاب غليظ عذاب غليظ